نوجوان شاعر سرتاج گل صاحب کي ته هو اچن اچي پنهنجو ڪلام جيڪو آهي سو سنگت جي اڳيان پيش ڪن. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اڄ مان تمام گهڻو ٿورائتو آهيان پروگريسو فورم جو جنهن اسان کي جشن لطيف ۾ دعوت ڏني. ۽ مان پنهنجي سينيئر اديبن ۽ پنهنجا جيڪي پروفيشن ۾ سينيئر وڪيل آهن انهن جي اجازت سان پنهنجو شعر پيش ڪندم. اسان جو ديس لٽيو ويو، اسان جا وسيلا لٽيا ويا، اسان کان کيس کسيو ويو. اسان جا جذبا لٽيا ويا، اسان جو حق لتاڙيو ويو. اسان جا جوان ماريا ويا، اسان جو جوان هيسايو ويو، اسان جا اڳواڻ ماريا ويا، اسان جا درد آهن هزارين، ڪتاب قصن جا ڀريا ويا، اسان هارين نارين جا ٻچا هٿن سان روليا ويا، پاڻ ويهي بنگلن ۾ مال کائي ٿو، غريبن جا ٻچا بکن ۾ ماريا ويا. هاڻ ٻيو هڪڙو شعر آهي جيڪڏهن اجازت ڏيو ته مان پيش ڪيان. ان جو عنوان آهي دل مئخانو. سڪون ۽ سانت جي محفل هر هڪ پنهنجي خفي ۾ رڌل. نه ڏينهن جي سجاڳي نه رات جي خبر. هر ڪوئي پنهنجي مستيء ۾ متل. نه سستيء جي خبر نه چستيء جو چڪر. نه پيري ۽ ميريء جو ذڪر ۽ فڪر. جتي شوقن ۽ خواهشن جون قبرون، جتي نڪي حسد ۽ حرص جو فڪر. نه ڪنهن جي گلا ۽ غيبت. واهه جو مئخانو آ لاهوتيء جو متل. نڪي برائي ۽ ڪينو نڪي ملي ڪمينو، جتي محبت ۽ خلوص جي محفل متل. نڪي درس دڙڪا ۽ تبليغون، جتي ورهائن ٿا مئي جون سبيلون. نڪي رنجش ۽ روڄ راڙو ۽ ساڙو. رقص دل ۾ روح جي محفل متل. لباس ميرو ۽ اندر تن جو اجرو. مرڪ منهن تي ۽ سرڪ پي ستل. ساقي تنهنجا مهمان ويچارا. ڏاڍا مٺا ۽ پرين مون کي پيارا. وڏي مهرباني سائين. سنڌ جا.